السلام علیکم، میں ہاں حاجی عارف تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل روسی بختاور۔ میں تہاکوں اڄ ٹائریں دے بارے ٻہوں ہی اہم معلومات ݙیساں۔ اے بل شینا دے ٹائر جینوئن نال آلے 0 میٹر ٹریکٹر آندن، جیڑھے شو رومیں تے ولا مالک فروخت کر کے جیڑھا نا ٹائر بدلی کریندن۔ میں انہاں دے بارے تہاکوں تفصیل نال ݙسیساں۔ اے ٹرالیاں دے ٹائر ہن۔ انہاں دے کولو انڈیا دا ٹائر وی ہوندے، چائنا دا ٹائر وی ہوندے تے پاکستان دا ٹائر وی ہوندے۔ میݙا مقصد اے ہے بھراویں کوں سمجھاوݨ دا جو اڄ سرائیکی زبان دے وچ میکوں ہک دوست آکھیا، اے ویڈیو لازمی سرائیکی چڑھائے۔ اے ایندے وچ ہر قسم دے ٹائر ملدن۔ انڈیا دے ٹائر ہوندن جیڑھے چلݨ وچ ٻہوں ہی کامیاب ہن ٹرالیاں دے وچ۔ اے سامݨے تہاکوں میں ٹریکٹر روسی دا وݙا ٹائر ݙکھیندا پیاں، میڈ ان ترکی۔ اے لاسا دا ٹائر ہے بھراوو۔ اے چلݨ وچ ٻہوں ہی نرم تے پیارا ہے۔ اے ہارڈ زمین دے اتے پتھریلے علاقے وچ ٻہوں ہی کامیاب ہے۔ نہ ٹریکٹر کوں جمپ ݙیندے، نہ جھول ݙیندے، نہ کیبن دا کوئی مسئلے کھڑے تھیندن۔ اگر چائنا والا ٹائر سیٹ دا یا کوئی ٻیا پاتا ہویا ہووے جیڑھا سخت ہوندے، ہارڈ ہوندے، او کیبن تے ٻہوں چیزاں کریک کر ݙیندے تے جمپ وی زیادہ آندن۔ اے خاص کر بھراویں کوں ݙسݨ دا مقصد اے ہے، اے انہاں دا مونوگرام ہے، کوئی سکن تھیا ہویا، کوئی تساں میں کنے کوئی اگر بہتر سمجھیندے تے اے وی سکن کر کے چیک کر سڳدے کیا ہے انہاں دا۔ اے چائنا دا ٹائر وی ہے تے ترکی دا لاسا دا ٹائر وی ہے تے ٻیا ہک عام ٹائر چائنا دا 2 نمبر آ ڳئے، او وی ٻہوں سستا ہے۔ اوندا تے انہیں دے ݙوجھے دے درمیان وچ گڈی دا خلا ٻہوں زیادہ ہوندے۔ ساݙا او تجربہ کوئی نہیں، اساں بھراویں کوں مشورہ نسے ݙے سڳدے جو آیا او چلݨ دی اوندی کیا پوزیشن ہے۔ ویسے بہتر لڳݨ وچ سوہݨا نہ ٹریکٹر کوں لڳدے نہ کشے، سب کنے بہتر ٹائر لڳدے سوہݨا لاسا دا تے چائنا دا سیٹ the tyre. تساں بھراویں کوں میݙا مشورہ اے ہے، میں اپݨے تجربے دے مطابق تہاکوں، میں کہیں دی ایڈورٹائز نہیں میݙا مقصد کرݨ دا۔ تساں ترکی دا ٹائر اگر بھراویں وݙا ٹائر پاوݨا ہووے یا بل شینا دا وݙا ٹائر پا گھدا کرو۔ جیڑھا بل شینا دا ٹائر ہے رشیا دا، اے ٻہوں نرم ٹائر ہوندے، تاریں والا ٹائر ہے۔ اے انہیں دی دکان the address تے فون نمبر لکھیا کھڑا ہا، تساں بھراویں اگر ݙٹھا ہوئے ٹھیک ہے، نہ تاں میں ولا تہاکوں دوبارہ وی ݙس ݙینداں۔ 0345 پورا 2009282، اے انہاں the number ہے۔ ایندا اونر ہے غلام شبیر۔ تساں ٹائر بھلے جتھاں وی گھنو، انہیں کنے ریٹ دی معلومات ضرور گھدی کرو۔ تہاکوں اے فائدہ تھیسی جو تہاکوں ریٹ دی معلومات تھی ویسی۔ انہیں دے کولو ہر قسم دی، ہر کمپنی، اے 16/9/38 دا KT دا ٹائر ہے۔ میکوں پسند کوئی نہیں، لوک لیندے پئن اڄ کل۔ میݙا ݙکھاوݨ دا اے مقصد ہے جو تساں کوں بھرا کوں ہر ورائٹی ݙکھاواں۔ میں اپݨے بھراویں کوں اپݨے تجربے دی بنیاد تے یا لاسا دا مشورہ ݙیساں یا بل شینا دا وݙا گھوڑا سائز ٹائر۔ اگر زمیندار اپݨے کاروبار واسطے رکھݨے ٹریکٹر تاں ٻہوں ہی کم ایوریج ݙیندے، وݙا ٹائر ہے، چلݨ واسطے بہترین ہے۔ تساں بھراویں کوں میݙا مشورہ اے ہے۔ جیندے وچ فرنٹ ٹائر وی آ ڳئن، بل شینا دے آئن، چائنا دے وی آ ڳئن، سروس دا وی۔ او بل شینا آلی کار سیم کاپی ہے، اڄ کل لوکاں کوں نہیں پتہ لڳدا۔ میں بھراویں کوں ولا ولا ایہو رہنمائی کریندا رہ وینداں جو تساں جیڑھا ہے نا ݙیکھ کے، تاں ہک تاں اے ہے پراݨے سٹاک آلا ٹائر نہ گھدا کرو، اوندے وچ کیمیکل ختم تھی ویندے، او چلدا نہیں۔ او ٹائر دے وچ پھٹاڑاں پئے ویندن، کئی عرصے دے بعد اوندا کیمیکل ہوندا کائنی۔ ویڈیو کوں پورا ݙٹھا کرو۔